Sena, سرق مني ميراثي وإبداعاتي وعلمي الذي أنجزته. أنت تطلبين مني الأشياء التي سرقتها، ومن أنت لتطلبي مني ذلك؟ فأنا اليوم أسيطر عليك وعلى جميع نساء العالم. أنا ناضلت ضدك في الجبال والساحات والغابات والمدن، والآن سوف أدافع عن حقوقي وكرامتي ولن أخضع للذل والإهانة. سوف أحرركن، سوف أحرركن، فلنخوض النضال معا. أزلي ولاه، أزلي ولاه. يا رأس مالي، يا رأس مالي، أين أنت يا رأس مالي؟ فهذه الشيطانة تريد حريتها. لا تقلق، لا تقلق، فإن المال يسر به ما تريد. انظر إلى هذه القطة. لن تستطيع كسر إرادتي، ولن تستطيع سلب مقاومتي، ولن تستطيع أباع والشرف المزادي. فاليوم أنا سأعيش في أقصى الجبال، سأعيش بكرامتي وحريتي. أنا فيان ولن تستطيع محائي، فكل كسوة الأرض ورائي. أنا ديان، وبنضالي جعلت جميع الشابات ينتقمن من ذهنية الرجال. عاشت وحدات حماية المرأة، عاشت ياسمين، عاشت أمارة. Em vê mesrehiya hanê han û gam diqedimînin ji bona 8 adarê ji bona ku zihniyeta zilam ser jinê heyanî an û ku heya kîngayê bimîne ev zihniyet. Em mesrehiya me em diqedimîn ev şano, em diqedimînin 5 rojayî berdewamê. Em ê her rojê li cîkî bin. Em ev şano miradivî jînî ji bona ku ev zihniyeta zilam ser jinê rabî, yani heya kînga me ser vê zihniyetê bisekinin. Em ê 5 roja jî dewam dikin ev şano jî. Em ê her rojê li beldakê bin, ehyakê bin. Wek ku zanin jî kes nikare ev dîroka jin jî wenda bike.